مېنىڭ سىلەر بۇ يەردە يىغىلغانلار شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق پەرزەنتى. نەچچە كىشى بار بۇ يەردە؟ يەنى سىلەر شەرقىي تۈركىستانلىقنىڭ ئەۋلادلىرى. يەنى بىز شەرقىي تۈركىستانلىقنىڭ، يەنى سىلەر شەرقىي تۈركىستانلىقنىڭ ئەۋلادى. يەنى بىز شەرقىي تۈركىستانلىقنىڭچۇ ئەۋلادى، بىزنىڭ ئەۋلادىمىز سىلەر. سىلىنى بۇ يەرگە نېمە ئىشقا توپلىدۇق؟ سىلىنى بۇ يەرگە كۆڭۈل ئېچىپ ئويناپ كەتسۇنلا ئەمەس. كۆڭۈل ئېچىشمۇ، ئويناشمۇ بار. شۇنىڭ بىلەن بىرگە ئىككى نەرسىنى ئاساس قىلدۇق. بىرى، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار بىر-بىرىنى تونۇسۇن، بىر-بىرى بىلەن ئۇلپەت قىلسۇن. بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىدە، مۇستەقىللىق ھەرىكىتىدە بۇنىڭدا رول ئالىدىغان كىشىلەرنى بىر-بىرىنى تاللىسۇن. ئاساسىي مەسىلە بۇ. بىر مىللەتنىڭ سىياسىي تەقدىرىنى ئۆزگەرتىش سىزدەك ياشلار بىلەنلا بولىدۇ. ئۆسمۈرلەر بىلەن بولىدۇ. بۇنىڭ ئالدىدا، ئېنىق بۇنىڭدىن بۇرۇن سىزنىڭ ئىدىيەڭلارغىچۇ، روھىي دۇنياسىڭلارغا بىر نەرسىنى تىكىشىمىز لازىم. مانا مۇھىم. بۇ بولمىسا بولمايدۇ. سىلەر ھازىر بۈگۈن ئورتا ھېساب بىلەن بەدر ئۇرۇشىنىڭ يېرىمىدىن ئازراق ئىكەنسىلەر. بەدر ئۇرۇشى 313 كىشى دۇنيا تارىخىنى تېگىشتۈرگەن. دۇنيادا يېڭى سەھىپە ئاچقان، يېڭى بىر دۇنيا سەھنىسىنى ھازىرلىغان بىر شۇ نېمە، قوراللىق كۈرەش، قوراللىق مۇجادىلە، يەنى جىھاد. بۇلارنىڭ مۇتلەق كۆپ ساندىكى ياشلاردىن تەركىب تاپقان بولۇپ، بۇلار بىرىنچى قېتىملىق ئىسلام جىھادىنى باشلىغان كىشىلەر. بۇ روھ دۇنيانىڭ شۇ تارىخىنى تامامەن تېگىشتۈرۈپ، يېڭى بىر سەھىپە ئاچقان. سىلىنىمۇ بىز شەرقىي تۈركىستان دەپ ئاڭلىدىڭلار. يەنى بېسىپ ئالغان دۈشمەننى تونۇمايسەن. ھازىر خاپىلىق مۇشۇ يەردە. خىتاي دېگەن بىر مەخلۇق بار. بۇنى ئۆيدىكىلەر داۋاملىق نېمە ئارقىلىق كۆرسىتىشى لازىم ھەرقايسىڭلار. مۇشۇ مەخلۇق. ئۇ ما ئىنسانغا ئوخشايدۇ، ئەنىڭ زېھنىيىتى ئىنسانلارنىڭ قىممەت قارىشىغا تامامەن قارشى. ئىنسانلىققا ئائىت بولغان، ئىنساننىڭ قەدىر-قىممىتىگە ئائىت بولغان ھەر قانداق نەرسىنىڭ دۈشمىنى ئۇ خىتاي. شۇنداق بىر نىجىس ئىپلاس دۈشمەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقىنى ئىشغال قىلىۋالدى، بېسىۋالدى. بىز شۇ روھنى، شۇ دۈشمەنگە قارشى روھىنى شۇ ھازىرلاش، ھازىرقى ئىشىڭلار مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن توپلىدۇق. ئاللانى تونۇيسىلەر، ئاللانى تونۇغاندىن كېيىنلامچۇ ئاللانىڭ دۈشمىنىنى تونۇيسىلەر ۋە بىزنىڭ شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دۈشمىنىنى تونۇيسىلەر. شۇنىڭ ئۈچۈن توپلىنىۋاتقان يەر ماۋۇ. بىز سىلىگە مۇشۇ روھ، مۇشۇ ئىدىيەنى تىكىش، كۆپىيتىش، گۈللەندۈرۈش شۇ مەسئۇلىيىتىمىز بار. سىزنىڭ مەسئۇلىيىتىڭ نېمە دېگەندە، بۇنىچۇ خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەنگە قارشى ئۆزۈڭنىڭ بارلىقىنى پىدا قىلىپ جەڭ ئېلان قىلالايدىغان، جىھاد ئېلان قىلالايدىغان بىر ئىدىيەۋى، مەنىۋى روھنى ھازىرلاش بۈگۈندىن باشلاپ. مېنىڭ ھاياتىم ئويناپ، كۈلۈپ، ئۇچۇش ئۈچۈنلا ئەمەس. بۇ دۇنيادا كېرەكلىك بولغان، ئىنسانغا كېرەكلىك بولغان ھەر قانداق نەرسىنى چوڭ ياشايمىز. بىرلا شەرت بار، ھالال بولۇش شەرتى. ساغلام، پاكىز بولۇش شەرتى بىلەن چوڭ بۇنىڭغا ياشايمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللانىڭ دۈشمىنى بولغان دۈشمەنگە قارشى تۇرىدىغان، ئىسلام ئوتتۇرىدا قويغان دوست دۈشمەن قارىشىنى شەكىللەندۈرۈپ، بۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنى مۇسۇلمانلار ساھەسىدىن، مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ شۇ ئايرىلماس بىر تەركىبىي قىسمى، دۈشمىنىمىز بۇ، دوستىمىز بۇ دەپ، بۇنىڭدىن كېيىن ئۆزۈڭنىڭ قايسى سەپتە ئىكەنلىكىڭنى بېكىتىدىغان ۋاقتىڭىز، زامانىڭىز مانا شۇ. بىر بالىنىڭ 8 ياش، 7 ياشتىن 20 ياش، 25 ياشقا قەدەر ئۆزىنىڭ شۇ دۇنيا قارىشىنى توغرىلايدىغان ۋاقتى. دۇنيا قاراش دېگىنىمىز، بىز دەسسەپ تۇرۇۋاتقان دۇنيانىڭچۇ كىم تەرىپىدىن يارىتىلغانلىقى، ئۇنىڭ ئىچىدىكى جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ، ئەقىللىق ۋە ئەقىلسىز شەيئىلەرنىڭ كىم تەرىپىدىن يارىتىلغانلىقى، بۇ ئۆلۈپ تۈگەيدىغان بىر ئىش باركەن. بۇ كىم تەرەپكە كېتىدىغانلىقتىن ئىبارەت. بۇ نەرسىنى چوڭ توغرا شەكىلدە شەكىللەندۈرۈشىمىزنىڭ ئۆزى دۇنيا قاراش دەيمىز. يەنى دۇنيانىڭ ئاللا تەرىپىدىن يارىتىلغانلىقى، ئاللا تەرىپىدىن بۇ دۇنيانىڭ قايتىدىن چو يوق قىلىنىپ، يېڭى بىر دۇنيا بەرپا قىلىپ، ھاياتلىقلارنىڭ چو ئەقىللىق، يەنى ئەقىللىق ئىنسانلاردىن ئىككى تۈر بار، بىرى جىن، بىرى چو ئىنسان. بۇلارنى توپلاپ بىر ھېساب ئېلىپ، ئاللاغا ئىتائەت قىلغان، پەيغەمبەرگە ئەگەشكەن، ئەگەشمىگەنلىرىدىن ئايرىم چو ئۆزىگە لايىق شەكىلدە ھېساب ئېلىپ، جازا ۋە مۇكاپات بېرىپ قىلىپ، ئاللا تەرىپىدىن ھۆكۈم ئېلان قىلىدىغان كۈن، يەنى سوت ئېچىلىدىغان كۈننىڭ بارلىقىغا ئىشىنىش. شۇنىڭ ئۈچۈن شۇ سوتتىن ئامان ئېسەن جەننەتكە لايىق چو ئىمتىھاندىن ئۆتۈش ئۈچۈن بۈگۈن چو ساغلام مۇسۇلمان بولىمىز. ساغلام ھەرىكەتلەرنى قىلىمىز. ۋە ئاللانىڭ دۈشمىنىگە قارشى ئەڭ ئالىي ئىبادەت، مانا ئالدىغا ئۆتىدىغان ئىبادەت يوق، جىھادتىن ئىبارەت، بۇ جىھادنى قىلىمىز. ئۇ جىھادنى بىز شۇ شەرقىي تۈركىستانلىقلار خىتايدىن ئىبارەت بىر ئىشغالچى، تاجاۋۇزچى، نومۇسسىز، شەرەپسىز بۇ دۈشمەنگە قارشى شۇ ئاللا يولىدا جىھاد ئېتىشتىن ئىبارەت بۇ روھنى بۈگۈندىن باشلاپ شۇ ھازىرلاشتى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەممەڭلارنى بۇ ئېتىبارى بىلەن تەبرىكلەيمەن. ئاللا ھەق ۋە ھىدايەتنىڭ ئۈستىدە قەلبىڭلارنى ئىمان، ئىسلامنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. ئامىن، ئامىن.